الرحمن الرحيم. فريق وتجمع الأيادي البيضاء في تكرار من الجولات الإنسانية. الآن نحن تحت ضمن أيادي وفرق ثلاث انضمت إلى فريق وتجمع الأيادي البيضاء. لا ننتبه على المسميات، بل ننتبه على أفعال هذا الفريق المنبثق منه ثلاث. الآن نحن نزولا في بداية تلك الحملة. معي رافقنا الأستاذ إبراهيم كاستفتاح خير للإنسانية في محافظة الأنبار. نحن في التجاوز، مدينة الفقراء، مقابر الأحياء لا يزورها سوى الشرفاء من مدينة الرمادي. تلك المتطوعين الإنسانية من شتى الجنسين، الرجال والنساء، تركوا مسؤولياتهم ليثبتوا أن الأنبار بخير. نعم، إننا الرمادي. أستاذ إبراهيم، وهذا الوضع اللي قدامك وتلك الجولة لا يتقبل الكلام، وجودكم هو ما يكفي. يحفظكم إن شاء الله. سنترك المساحة للأفعال. هناك كمية من ما يحتاجه الفقير، لعلهم فكروا في الفقير. نعم، جنودنا المجهولة من الإعلاميين سوف يباشرون في زيارة المدونين في قوائمنا. نعم، إننا فريق وتجمع الأيادي البيضاء. الثلاث فرق سوف تدون عبر جنودنا الطيبين من الإعلاميين اللي يباشرون بالتصوير. الدال على الخير كفاعله، بوركت جهودكم. ننطلق لزيارة عيال الله. بس يعني اضافه، يعني احنا دورنا هسه شو نسوي مع العالم، نشوف يعني نستحق، راح نثبتها بالسجن عندنا، نثبتها بالسجن، وان شاء الله كل ما الله يقدرنا كنا نجي نزورهم وندعمهم. نعم، هم فقراء جميعا، ولكن هناك استحقاق عن استحقاق. نعم، فنسوي هنا مضمون استاذ. نعم، ثبت العوائل الفقراء المحتاجه حقيقه يعني، ونجي كل شهر ندعمهم، مو بس غذائية وبس ماي ولا هاي. نعم، ان شاء الله الله يقدر، الله يمكننا ويقدرنا ان نساعدهم ونساعدهم. اكو عبارات يتداولوها بعض البيوت، يقول لك ليش هذا وليش هذا؟ خليه يفتهم عبارة واحدة، ليش عن ليش تختلف؟ اذا هذا مستحق، انت عندك اللي عند هذا، انت نقص عندك، يعني هاي معادلة يراد الرجال. والله البارحة استاذ، البارحة واحد خبرني بالليل قال لي سجل اسم امه وياك انت ماشي، سجلت اسمه بالليل ودق عليه. قال لي استاذ والله امي تقول احنا مو فقراء. شوف والله العظيم احنا مو فقراء، اكو افقر من عندنا، اكو ناس تستحق. اذا على نيه الفريق لقينا الناس اللي تقول احنا مو فقراء. والله استاذ مروان هو دق عليه قال استاذ ام السلام عليك، تقول خليك تشيل اسمه، نقول اكو ناس احق من عندنا بهذا الشيء. بارك الله فيك. يلا نقول يا الله بركة جنودنا الطيبين يباشرون بعمل. يلا ان شاء الله. اللقطات اللي رد الفعل، انتبهوا على رد الفعل، اكو عبارات تستحق، وال music هذا شغلكم. بركة فيكم. لحد هاي السنة صار حوالي احنا 8 سنوات. هاي العوائل ما تشوفوا.